ويٺي ڪيئن مصيبت. سڪي او سڪي ٻڌ ته ڪري. ها ڇا کپئي؟ پڪ ٻوڙ کان آئي هوندينء. ٻوڙ ڪونهئي. غلام بيگ کي ۽ ٻارن کي ڏئي ڇڏيم. کائي ويا. هيڏي تون ڀلا مان کي صفا سڃي بکي سمجهيو آ ڇا ڪري؟ ها ٻڌاء ته ڪري. توکي خبر به آهي ڪري مان رات ٻوٽن وارا پڪوڙا کاڌا آهن ڪري. ڇا ته پڪوڙا هيا ڪري ۽ ايترا پڪوڙا کاڌا آهن ڪري ايترا پڪوڙا کاڌا آهن ڪري جو بعد ۾ منهنجي پيٽ ۾ گهوڙا پيا ڀڄن ڪري. جيئن جو گهوڙا ڀڄن پيا نه ڪري تيئن مان پئي آڳر تي ڀڄان ڪري. اڙي نه ڪنهن جو ڌاڙو هنيو ٿي. اسان ته پڪوڙي جي ڌپ کان سڪيائون سڄو رمضان. تون وري ايترا کاڌا آهن جو پيٽ ۾ ويلو پيو ٿي. قرآن سو سڪي جيڪي ملن جا مزا آهن رمضان ۾ ڪري. الا اهڙا اهڙا طعام ٿا کائن ڪري جيڪي تون مان ڪڏهن ڏٺا ۽ ٻڌا به ناهن ڪري. تون وري ڪهڙي ملي سان ملي آئي آهين جو توکي ايتري خبر اهي. ملو نه ملي سان ملي آئي آهيان ڪري. ملي؟ اهو وري ڪير آ؟ چري مائي ملان معنيٰ جيئن تون چئي سگهين ٿي ته مادي ملان جيڪا آهي ملياڻي ڪري. ٻولي تو واري ڪو ٻڌ ته راڄ کلي. ملي. باجي چئو نه ملي. هي ته وٺ کدڙي. ها معنيٰ اها باجي ڪري ڪلهه گهر وئي مانس ڪري ته مايون هيٺ ويٺيون آهن ڪري. الائي ڪهڙا ڪهڙا طعام اڳيو پيا اٿن ڪري. مان چوان منهنجا مولا مان ڪاٿي گم آهيان ڪري. مان کي ڇا کاڌو سڪي ٽڪر تي رکيو آ ڪري. جڏهن ماين وٽ هيترا طعام پيا آهن ڪري پوء مان ويٺي مان گڏ ڪري. ها پوء توکي ڪهڙو فائدو؟ هو ته ٻارن کي قرآن شريف ٿي پڙهائي ته انهي جي ڪري ماڻهو ڏين ٿا. توکي ڇا ڪان ڏيندا ماڻهو؟ مان کي ته مليا نه ڪري. مانجي ته رب ٻڌي آ ڪري. هاڻي مان روز افطاري اتي ڪندم ڪري. اي مزي ڪري مزي ڪري. هاڻي تون به باجي سان گڏ ڪم ڪرڻ شروع ڪيو آ. ها ڪري. مان باجي کي چيو آ ڪري. مان چيو باجي تون مان کي وڻندي آ ڪري. مان هاڻي روز اينديمانء ڪري. اها چري ٿي آ جو توکي پنهنجي گهر ڇڏيندي روز روز. مان به اٽڪل سان وينديمانس نه ڪري. ڊيل ڊن ڪري آئي آهيانس ڪري. چري ڪري. معنيٰ مان اهو چيومانس ڪري ته بابا مان ٻهاري ڏيندم ڪري ۽ معنيٰ قرآن مجيد جا جيڪي پوش آهن اهي به ڌوئي ڏينديمانء ڪري. هو به راضي ڪري. مان به ماني کائيندم ڪري ۽ طعام سٺا سٺا کائيندم ڪري. پوء باجي ڇا چيو؟ باجي ها ڪئي آ ڪري. گهڻي خوش نه ٿي ڀرڳڻ، سڄو گهر جو ڪم ڪرائيندئي، لوڙائيندئي. هتي ته تون آزاد گهمندي ٿي وتين نه، ڪڏهن ڪنهن جي گهر، ڪڏهن ڪنهن وٽ ڪا شيء کاڌئي، ڪرئي نه ڍونڍ گم اها باجي. ڀرڳڻ جي چال جي ته توکي خبر ئي نه پئي آ ڪري. خبر ٿي اها ڪهڙي چال آ ڪري. مان اصل ۾ ويندم ئي افطاري جي عين ٽيم تي ڪري. نه ٻهاري ڏيڻي پوندي ڪري، نه ڪجهه ڌوئڻو پوندو ڪري. چاچي، جائي ٻڌ ته، ادي ليڙو آئي هئي، پڇا پئي ڪري ته ڪارنڊ ڪنهن جو ڪنهن جو ٺهيل آ. مان چيومانس ته مانجو ته ناهي ٺهيل، باقي چاچي معشوقه جو ٺهيل ٿي. پوء ڇاکان پئي پڇي ڪارنڊ جو؟ چئي پئي ڪارنڊ هڻائي ڏسو جو 5000 ملندا عيد جي خرچي جا. نه آئي ڪوئل کي دبئي ويندي ڪائون سال آ، اهي جو مانجا پئسا بندش آهن ته هن مهل تائين نه مليا جو نه مليا. اهي ته بينظير وارا ها نه، هي مريم نواز ٿي ڏي پئي، جنهن جا بند به آهن نه، معنيٰ انهن سڀن کي ملندا. آئي چوندا نه آهن جنهن جي ڏندن کون سهي تنهن جا چپ نه پٽرائجن. هاڻي ڪهڙو آسرو ڪيان، اسان کي خبر اهي ڪونه ملندا. چاچي تون الله کي ياد ڪري هڪ دفعو وڃ ته سهي، گهر ويٺي دليون ٿي هڻين، متان ملن ئي به. آئي کدڙي کي چيان هائون، چي گهر وڃ پٽ ڄايو ٿي. چئبا اهو پار ئي دل کي نٿو لڳي. او چاچي اهو جيڪو چونڪ آ، ڇا نالو تس، اٽا چونڪ، اتي جيڪو آ ته اهو بينظير وارن جي آفيس اهي نه، اتي ٿا ملن پئسا. آئي دل کي اهڙو پاڻي نه پياريندس. بس رليس، ڪيترو رليس. هن هنڌ وڃ، فلاڻي آفيسر سان مل، فلاڻي آفيس ۾ وڃ، اتي ملن ٿا پئسا. هي هي پرچو کڻي وڃ. هر شيء ڪيم، رلي رلي بيک ئي نڪري وئي. پر ڇا وريو؟ جيڪي اڌارا پئسا ڪرايي کان کڻي ويس، انهن جي اڄ تائين مان قرضي لڳي ويٺي آهيان. ڪهڙو فائدو امان؟ پوء اها ملوڪڙي ڪيئن ٿي وٺي پئسا؟ ادو ڪوئل ته مڙس اٿس. الائي ڪيئن ٿي يارن دنيا کائي. مڙس ڌار پئسا منهنجي، ٻاهرون ڌار پئسا ملن. مان سان ته ڪوئل ڪري ويو نه. الائي ڇا ڪرايائين جو منهنجا پئسا ئي بند ٿي ويا، کلن ئي نٿا. جائي چاچي، تون ادي ڪوئل کي جوڙو ۽ جتي چئي پنهنجي نالي. هائو ته ڪئي ٿئين، ڏسون هاڻي. الائي ڪڏهن منجهندو. الله مائي ملوڪا کي ايمان ڏي، ڇو ته منجهندو ته انهي ڏي نه. ۽ جي مائي چئي ٿي مان کي ڏي نه موڪليا اٿئي ته مائي کي بندوق ته ڪونه هڻندس. چاچي ڀلا جوڙو ۽ جتي وٺڻ وڃي ته اهو ٻه بليچ جون پتيون ته آڻجانء. ڏسين ٿي ٻوٿ جو حشر ڪهڙو ٿي ويو آ. خدا کي مڃ مائي، ٽيون ڏينهن بليچ ڪئي ٿي، وري بليچ. بليچ چڱي ٿورئي آ، منهن جا وار ئي ساڙي ٿي ڇڏي. چاچي الله آسو اها سادي هئي، ڏسان ٿي فرق پيو آ، صفا سادي بليچ هئي، او ڀورا وارا به ڀورا نه ڪيا اٿئين، هاڻي چوانء ٿي ڪا سٺڙي بليچ وٺي آ. هن ٽيم ۾ نه ٿيون ليکيو، جڏهن اسان جي عمر ۾ ايندؤ نه، پوء توهان ڏسجانء، توهان جي چمڙي لڙڪي پوندي، سوا سال جون ڪراڙيون لڳندؤ. چاچي نه آڻي ٿي ته اها ڳالهه ڪر، باقي دنيا سڄي بليچ ڪري ٿي، اها ڪراڙي نه شيندي، باقي مان هڻندم ته ڪراڙي شيندس. اور نه نهن کان چوٽي تائين ٿيون بليچ هڻن، پاڻ کي گهاڙين، الائي ڪهڙا ڪهڙا سينگار ڪن، مان بليچ هنيم ته مان ڪراڙي شي ويندس. چڱو ادي مان آڻيندس بليچ، وڌ ۾ وڌ سئو رپيو خرچ ايندو نه، اهو انگل مان تنهنجو پورو ڪندس، بس نه. او اهو صدقو، صدقو مان پنهنجي سس سڳوري تو صدقو، ائين خوش ته ڪر نه. السلام عليڪم ادي ڇا حال آ چاڪ لڳي پئي آ. وعليڪم سلام ادي ڪهڙي چاڪ آئي بس طبيعت ۾ مزو نه هيانء کي سوڙهه لڳي ٿو ڪمزوري وٺي وئي آ. ادي جي تون ڪمزور آن ته پوء اسان ٻڏي مرون ماشاءالله قد بت وت باڊي ڏس اڃا روزا نٿي رکي رمضان جا. ادي ڦيڦو آهيان، الله وزن صفا ناهي، تون مان کي جهولي ۾ ويهاري ته ڏس، توکي خبر پئجي ويندي. ڪجهه به وزن ناهي مان کي، صرف ڏسڻ ۾ اهڙي آهيان. ادي مان کان ڇا بچندو توکي جو مان جهولي ۾ ويهاريان ته پوء هتي مانجو مڙس آ، مانجا ٻار آهن، مانجو ولر آ، انهن جي ڪير ڪندو پوء. خير آ ادي اٿي به سڀ سان پلجي ويندا پاڻهئي، اڃا ڪا وشير هجئي ها ته پوء ماڻهو پريشان به ٿئي ها. شابس ٿي ادي شابس ٿي، توکان اها ئي چڱائي پڄندي. اڙي ادي مڙئي رئون ڇو ٿي ڪيائين، تون ڏي حوالو، خير ۾ ظاهر ٿي آن. هائو اهو توکي ٻڌائڻ ڪا آيس ته چون ٿا جيڪو روزا نٿو رکي نه ته اهو روزا ڇوڙائي ٻين کي انهي جو به ثواب ملندو اوترو ئي. تون ماشاءالله امير زادي لڳي پئي آن، ههڙي عاليشان گهر ۾ ٿي رهين پئي. ڀلا ڪراچي کي ڌاڙو ڇا ڪندو؟ هو ان واري ڳالهه، موران واري ڳالهه. جڏهن سمنڊ منهنجو گلاس ڀري ڪڍون ته ڇا ان کي فرق پوندو؟ رک ماين ڪا پالٽي ڌالٽي ڪا ڳوٺ جون مايون کائينديون ثواب ٿيندوئي. ايڏي وڏي ڍورن جي لشڪر کي پالٽي ڏيڻ ڪو ڀلو ناهي توهان تڪليف سهي آئون روزا رکان. نه نه ادي تون بيمار آن مان سمجهي سگهان ٿي اها توکي سوج آهي تون تڪليف ڪاٿي برداشت ڪري سگهندي آهين ايترن روزن جي تون هڪڙو ڪم ڪر هڪڙي ڏينهن جي تڪليف برداشت ڪري سڀني کي پالٽي ڏئي سڀن جا وات بند ڪرائي ڇڏ. ها پوء هڪ شرط تي پالٽي ڏينديمانء. ڪهڙي شرط؟ مان فروٽ ڌروٽ ڪندس شربت، توهان وري مرغي جا ڇيلو ڪجانء، ڇاهي ته کائيندؤ ته سڀ نه. تون به پوء ثواب کٽيو.